درس يخص تركيب الجمل. يخص تركيب الجمل باستعمال الظرف أو الحال. باستعمال الظرف أو الحال أي la production des phrases françaises en utilisant les adverbes. وسنبدأ الدرس على بركة الله. الجملة الأولى: La maman endort son bébé doucement. La maman الأم endort تنيم son bébé طفلها doucement بلطف. الأم تنيم طفلها doucement وبلطف هو الادفيرب بلطف بلطف. La maman endort son bébé doucement. الأم تنيم طفلها بلطف. Ces jeunes gens sont vêtus curieusement. Ces jeunes gens sont vêtus curieusement. Ces jeunes هؤلاء الشباب. C'est هؤلاء jeunes الشباب. Ces jeunes gens الشباب sont vêtus لباسهم sont vêtus لباسهم curieusement غريب. هؤلاء الشباب لباسهم غريب. سأمر إلى الجملة الموالية. Le professeur explique la leçon clairement. Le professeur explique la leçon clairement. الأستاذ explique يشرح la leçon الدرس بوضوح clairement بوضوح. يشرح المعلم le professeur أستاذ أو المعلم الدرس la leçon clairement بوضوح. clairement هو الادفيرب. le professeur explique la leçon clairement يشرح المعلم أو الأستاذ الدرس بوضوح. les élèves attentifs trouvent la solution aisément. Les élèves attentifs trouvent la solution aisément. Les élèves attentifs trouvent la solution aisément. Les élèves الطلاب أو التلاميذ attentifs اليقظين trouvent يعثرون أو يجدون la solution الحل aisément بسهولة. الطلاب اليقظين يعثرون على الحل بسهولة. الطلاب اليقظين يعثرون على الحل بسهولة. Mon père conduit prudemment. Mon père conduit prudemment son voiture أو فقط mon père conduit prudemment. Mon père conduit prudemment. Mon père habille conduit يقود prudemment بعناية. يقود بعناية أو بحذر مثلا. سأكتب الترجمة. يقود أبي بعناية. يقود أبي بعناية. سأمر إلى الجملة الموالية. وقبل أن أمر إلى الجملة الموالية سأخذ من وقتكم بعض الثواني لأقول لكم مشاهدينا الكرام المرجو الاشتراك في القناة. الاشتراك في القناة بالضغط على الزر الأحمر أسفل الفيديو مكتوب فيه انسكريبسيون أو اشتراك. مكتوب فيه انسكريبسيون أو اشتراك أو الضغط على العلامة الخضراء على يمين الفيديو وهي على شكل صحيح أو الضغط على مشاركة وليس اشتراك. أسفل الفيديو توجد مشاركة أي لمشاركة الفيديو عبر الفيسبوك أو تويتر أو عبر وسائل التواصل الاجتماعي أخرى. لتشارك مع أصدقائك الفيديو. لتشارك مع أصدقائك في الفيسبوك الفيديو يمكنك الضغط على مشاركة وستجد الفيسبوك ومن ثم يمكنك مشاركة الفيديو مع أصدقائك أو في مجموعتك. سأعود إلى الدرس أو سأكمل الدرس. Le gourmand regarde le gâteau goulûment. النهم يتطلع للكعكة بشراهة. النهم يتطلع للكعكة بشراهة. Le gourmand النهم regarde يتطلع. le gâteau الكعكة goulûment بشراهة.
سأمر إلى الجملة الموالية. Cette année, les arbres du verger ont donné abondamment de fruits. Abondamment de fruits. أي cette année في هذه السنة أو هذا العام les arbres الأشجار du verger أي البستان أو الحديقة ont donné abondamment de fruits أي أثمرت بوفرة. abondamment هي بوفرة أو بكثرة. abondamment بوفرة أو بكثرة وهو الادفيرب. سأكتب الجملة. هذا العام أشجار البستان أو الحديقة أثمرت بوفرة. هذا العام أشجار البستان أثمرت بوفرة. Cette année, les arbres du verger ont donné abondamment de fruits. سأمر إلى الجملة الموالية وهي Le mauvais élève note si court négligemment. Le mauvais élève note si court négligemment. أي الطالب السيء le mauvais élève الطالب السيء note يدون si court دروسه négligemment بلا مبالاة. négligemment بلا مبالاة. سأكتب الترجمة. الطالب السيء يدون دروسه بلا مبالاة. بلا مبالاة. négligemment هو الادفيرب ويعني بلا مبالاة. الطالب السيء يدون دروسه بلا مبالاة. سأمر إلى الجملة الموالية. Cet orateur parle éloquemment. Cet orateur parle éloquemment. orateur هو الخطيب. Cet orateur هذا الخطيب parle يتحدث éloquemment ببلاغة. éloquemment ببلاغة. يتحدث الخطيب ببلاغة. يتحدث الخطيب ببلاغة. Je leur résumais brièvement la situation. Je leur résumais brièvement la situation. أي je leur résumais لخصت لهم لهم résumé لخصت لهم brièvement بإيجاز la situation وهو الوضع أو الحالة. لخصت لهم بإيجاز الوضع أو بين قوسين الحالة. لخصت لهم بإيجاز الوضع أو الحالة. Je leur résumais brièvement la situation. سأمر إلى الجملة الموالية وهي Après un an dans le pays, tu sauras parler anglais couramment. Couramment. Après un an dans le pays, tu sauras parler anglais couramment. Après بعد un an عام dans le pays في البلاد tu sauras سوف parler tu sauras parler سوف تتحدث أو تتكلم anglais أي اللغة الإنجليزية couramment بطلاقة وهو الادفيرب. couramment هو الادفيرب بطلاقة. بعد عام في البلاد سوف تتحدث اللغة الإنجليزية بطلاقة. بعد عام في البلاد سوف تتحدث اللغة الإنجليزية بطلاقة. سأمر إلى الجملة الموالية. Je lui ai parlé gentiment pour la mettre à l'aise. Pour la mettre à l'aise. Je lui ai parlé gentiment. Je lui ai parlé تكلمت معها gentiment بلطف pour لأجل la mettre راحتها à l'aise. la mettre à l'aise أي راحتها. la mettre à l'aise. تكلمت معها بلطف من أجل راحتها أو إراحتها. تكلمت معها بلطف من أجل راحتها أو إراحتها.
Je lui ai parlé gentiment pour la mettre à l'aise. سأمر إلى الجملة الموالية. Apparemment, il n'avait pas compris la leçon. Il n'avait pas compris la leçon. Vu les nombreuses erreurs qu'il a commises. أي apparemment يبدو أنه أو يظهر أن il n'avait pas compris لم يفهم la leçon الدرس. Vu نظرا les nombreuses erreurs الأخطاء qu'il a commises التي ارتكبها. سأكتب الترجمة. يبدو أنه لم يفهم الدرس نظرا لكثرة الأخطاء التي ارتكبها. Apparemment, il n'avait pas compris la leçon vu les nombreuses erreurs qu'il a commises. يبدو أنه لم يفهم الدرس نظرا لكثرة الأخطاء التي ارتكبها. سأعيد قراءة الجمل لنلاحظ أو لنراقب هل هناك من خطأ في الكتابة الإملائية أو في الجرامير. La maman endort son bébé doucement. الأم تنيم طفلها بلطف. Doucement هو l'adverbe. Ces jeunes gens sont vêtus curieusement. هؤلاء الشباب لباسهم غريب. Curieusement غريب. Le professeur explique la leçon clairement. يشرح المعلم الدرس بوضوح. Clairement هو l'adverbe. Les élèves attentifs trouvent la solution aisément. الطلاب اليقظين يعثرون على الحل بسهولة. Aisément هو l'adverbe. Mon père conduit prudemment. يقود أبي بعناية. Le gourmand regarde le gâteau goulûment. النهم يتطلع للكعكة بشراهة. goulûment أي بشراهة هو l'adverbe. Cette année, les arbres du verger ont donné abondamment de fruits. هذا العام أشجار البستان أو الحديقة أثمرت بوفرة. abondamment هي بوفرة أو كثرة وهي l'adverbe. Le mauvais élève note ses cours négligement أي بلا مبالاة. الطالب السيء يدون دروسه بلا مبالاة. négligement وهو l'adverbe. Cet orateur parle éloquemment. يتحدث الخطيب ببلاغة. éloquement هو l'adverbe. Je leur résumais brièvement la situation. لخصت لهم بإيجاز الوضع أو الحالة. Après un an dans le pays, tu sauras parler anglais couramment. بعد عام في البلاد سوف تتحدث اللغة الإنجليزية بطلاقة.